بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ بلوچی گدار نازک، 19می در، نبشتہ کار سید ہاشمی۔ چہ بازیں سالے ءَ درانڈیھی ءَ رند ہومر چہ کراچی ءَ اتک۔ آئی ءَ ادا وتی جند ءِ لوگے نیست ات۔ اشانی پت ءُ پیرکی لوگ یک چمبئی بانے بیتگ کہ چہ ہومر ءِ روگ ءَ رند لڑت ءُ رند ءَ ہر کس ءَ ایشی ءِ کرز ہم کشت ءُ سوتک انت۔ گڈسر ءَ چکانی لیبجاہ بوت۔ چہ سالے کپے ءَ رند واجہ گزابیک ءَ ہمے جاگہ ءَ وتی دیوان جاگہ بست۔ اد ءَ سرکار ءِ رہبندانی پدا کس ءَ زمین ءِ واہندی نیست۔ ہر کس وتی چاریں دار ءُ تگرد یا کہ اشت ءُ گلانی واہند انت۔ پمشکا ہور ہم پمشکا ہومر ہم دگہ جیڑہ ئے کت نہ کنت۔ پمشکا ہومر وتی یک سنگتے ءِ لوگ ءَ شت۔ آ سنگت ءِ جنین ءَ ہما روچ ءَ اتک ءُ نازک سہیگ کت ءُ چوشی ہم گوشت، ہومر چہ وتی کرتگیں کاراں پشومان انت۔ پدا ہومر ہم واجہ گزابیک ءَ ءُ آئی ءِ دلاراں رد داتگ ءُ گوں تو میڑینتگ۔ ہومر گوشیت کہ منا پہل بکن ءُ ہرچی کہ بیتگ، درستیں میار ءَ توری منی جند ءِ سرا بلڈ کہ من ہمیشی ءَ کرزاں۔ چہ اے جنین ءِ روگ ءَ رند نازک گوں وتی ہر سہیں چکاں پہ ہومر ءِ وش اتک ءَ شت۔ چو کہ ہکیگیں برات ءُ گواراں وتی دل ءِ زنگ اش ریتک انت کہ ہر دوئیناں نی وتی گندکاریں دژمن پجاہ آورتگ اتنت۔ نازک ءَ چہ پاد آیگ ءَ پیسر ہومر باز منت کت کہ نی آئی ءِ لوگ ءَ وتی لوگ بزانت ءُ ہمودا بیئیت، بلے ہومر ءَ نہ منت ءُ گوشت، نازک ادا، اگاں من تئی لوگ ءَ بیاہاں، منا اے میتگ ءِ کچک ہم ہٹ کن انت کہ من گوں تو چتوریں نارندیں کارے کت ءُ مڑتاں ءُ تئی زنگ ہم جت ءُ ترا پہ دیوان ءَ کشت ءُ پدا تئی جند ءِ لوگ ءَ بننداں ءُ تئی نگن ءَ بوراں۔ ہومر ارساں گپت ءُ بس ئے کت۔ نازک اے وہدی پاد اتک ءُ شت کہ رند ءَ پہ کجام رنگے ہومر ءَ رازیگ بکنت۔ بلے بیگاہ ءَ ہومر ءِ سنگت ءِ لوگی نازک ءِ گورا اتک ءُ گوشتی، ہومر تئی ناکوزتک انت، درآمدے نہ انت۔ من ءُ منی لوگ واجہ ءَ رازی کتگ کہ تئی لوگ ءَ بیئیت۔ نازک ءَ گلیچ ات کہ ہومر ءَ آئی ءِ گپ ایر کتگ۔ درائینتی، ادا زاپران، من سبائی سک باز منت کتگ ءُ چو ہم من زانتگ کہ آئی ءِ دل ءَ سک ہست انت کہ منی لوگ ءَ بیئیت، بلے چہ مردمانی دپ ءِ ترس ءَ نئیت۔ بلے وہدے کہ من ہچ نہ گوشاں، مردمانی گوشگ ءَ پرچا دل ءَ بزیریت؟ زاناں اے مردم کدی مئے شری ءَ لوٹ انت ءُ انگت ہم آیانی کوشست ءُ جہد ہمیش انت کہ ما یک مہ بیں۔ منی چم سارت بنت کہ ہومر ادا کئے۔ تو زانئے اے ہزار بومیں امروز ءَ من یک ءُ تہنائیں جنینے گوں وتی گونڈواں چتور گمیگ آں؟ تئی گپ راست انت ءُ ما ہم گوں ہومر ءَ ہمے گپ جتگ انت، بلے گوں زاپران ءِ بلے ءِ گال ءَ نازک ءَ دلگوش گوں آئی ءَ کت ءُ گوشتی، ادا بلے چے؟ زاناں انگت ہم دگہ نیمونے است؟ اناں نازک، دگہ نیمون نیست، بلے من چہ گپ ءِ ظاہر کنگ ءَ پیسر گوں تو دست بنداں کہ ہرچ گپے کہ من جناں تو اناں مکن۔ تو گپ ءَ بجن باریں۔ چوش اناں، دانکہ تو من ءَ کول ءُ زبان نہ دیئے، من وتی گپ ءَ نہ جناں۔ ادا اگاں من کتی کناں ءُ منی دست ءَ بیت پہ سر ءُ چمی مناں، بلے اگاں چہ منی زور ءَ گیش کارے بیت گڑا من ءَ پہل بکن۔ اناں ادا نازک، چشیں کارے نہ کہ تئی دست ءَ مہ بیت، بلکیں پہ ہر دوئیناں دو سریں سیت انت۔ نازک یک برے پگر ءَ کپت، بلے پدا بچکندگے جت ءُ گوشتی، ادا زاپران، وتی گپ ءَ بجن۔ من ءَ لبز انت کہ اگاں منی دست ءَ بیت کن، بے نیمون ءَ کنان ئے۔ نازک منی شریں گوار ءِ بدل، ہومر تئی لوگ ءَ کئیت، بلے پہ براتی اناں۔ زاپران ءَ وتی گپ سرگڈ کت ءُ نازک ءِ چارگ ءَ لگت کہ نازک ءَ ہم نی شک کپتگ ات کہ گپ وتی سر ءَ کجا کشگ ءَ انت۔ زاپران ءَ پدا وتی گپ ءِ سر گپت۔ ہومر تئی لوگ ءَ کئیت، بلے پہ براتی اناں ءُ پہ تئی ناکوزتکی اناں، بلکیں تئی چکانی پت بیت، اگاں تو من ئے۔ یک برے نازک ءِ دل گوشئے زاناں ایر مرت ءُ وتی کسانی ءِ ترانگ ءَ کپت کہ چتور یکجاہ وت ءُ ہومر ءَ لیب کتگ ءُ رستگ ءُ مزن بیتگ انت۔ آئی ءِ پت ءِ دل ءَ ات کہ ہومر ءُ نازک ءَ سیر بدنت، بلے ہومر ءِ۔ نازک یک شریں دمانے ءَ بے توار نشتگ ءُ گوستگیں ترانگاں گار ات کہ زاپران ءَ ٹوہینت۔ ادا نازک، باریں تو ہچ نہ گوشے۔ نازک گوشے زاناں پچ گڑے تو گوشتے، ادا زاپران، من زاناں کہ من وتی مستر وتاں، بلے منا انگت ہم مستری است کہ من دانکہ آئی ءَ جست نہ کناں، ترا ہچ جواب دات نہ کناں۔ اے منی سرجمیں سالاں ہمے یکیں دردوار پمن بیتگ۔ اگاں آ نہ منیت گڑا منا پہل بکن کہ من آئی ءِ ہبرا گڈت نہ کناں۔ من زاناں تو کیا گوشئے، بلے منا وت ہمائی ءِ جندا دیم داتگ۔ زاروک انی منی لوگا نشتگ و منی چکانی پت و عمر ءَ ہمے گپا انت۔ اگاں راستیں گپا لوٹے، ہمائی ءِ جندا اے درستیں گپ گیشینتگاں۔ نازک ءِ دل چہ وشی ءَ یک برے گوشے بے زور بوت و پہ بے تاہیری گوشتے، منی گوار زرک و ارساں گپت۔ زاپران چہ گلا بے تاہیر بوت، پہ روگا پاد ات، بلے یک برے نازکی گلائش کرت و آئی ءِ پیشانی چکت و گوشتی، اچے من رواں و چہ زرک و ہومرا وتی مستاگیا گراں۔ نازک یک برے پدا ماہل ءِ پت، پیرل ءِ پت و ہدک ءِ پت ءِ ترانگا کپت و پہ بے سمائی یک اناگہا گوشتی، بلے منی ڈک اش انت کہ عمر دریا و زر ءِ کارا مکنت کہ من دگہ ہون وتی سرا زرت نہ کناں۔ ہلاس۔ شرپنداں، اے بلوچی گدار ات، بلوچی اولی گدار انت۔ واجہ سید ہاشمی ءِ نبشتہ کتگیں۔ من ایشی ءِ بہر پہ بہر ونتگ ات و مئے ہمے چینل ءَ شنگ بوتگ۔ اگاں شما گوستگیں باراں چارگ لوٹے، گوشدارگ لوٹے، گڑا سرچ بکنے، نازک نبشتہ بکنے، یک پہ یک آئی ءِ سرجمیں بار کاں یا پلے لسٹ ءِ توکا روئے، اودا نازک جتائیں وڑی ءَ ایر انت۔ و دنیگت اگاں شما ہمے چینل سبسکرائب نہ کتا تو ایشی ءَ الم سبسکرائب بکنے، وتی سنگت و دوستاں گوں ایشی ءَ شنگ و تالان بکنے۔ تا آؤکیں دگہ کتابی ءَ، دگہ مراگشی ءَ، وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکی ہاوند ءِ میار و باہوٹ ات۔ History maker Balochi. مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔